चलो उन्नति नवल चलो आया बखरा बाद
ಅಂದ್ರೆ ಕೇಕು ಮಾಡು ಮಾಡು ಹೋಗಿ ಬಂದ. مہربانی جناب سیاسی سماجی شخصیت جناب خان رفیق خان محمد صاحب مہربانی دورے اندر چیئرمین محمد برادران کی رونامت کو سامنے ایک بڑی مہربانی جی. ہاں بسم اللہ بسم اللہ اللہ یار بسم اللہ خان غلام باز خان آئے ہائے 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 مہربانی بہت مہربانی یاسر صاحب کھلاڑی کی حوصلہ افزائی حوصلہ افزائی کا شکریہ جی. مہربانی شوشی احمد راؤ شہرجان جگڑ صاحب مہربانی حکم دیتا بیل بار بار حوصلہ افزائی شہرجان جگڑ صاحب زندگی ہوئی جگڑ صاحب کا بڑا خوش جاگ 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 فریدی جاگ ہاں فریدی
चलो सलीम छीने दे पैर चलो छीने दे वेखण वाले चलो और नत्ती नवाल चलो आया बखरा